ጀነራል ባጫ ደበሌ እዙግ እንተ ዳአ ተጀሚሩ መንግስት ኤርትራ ዝበሃል ነገር የለን ኢሉ ብዕሊ ሻዕብያን ወያነን ተዓሪቆም ዘዲሩ ሰላማይ ምንና ጻዕዳይ ከምዚ ዓወታት ጅግና ሰራዊት ትግራይ ሰላም ፍትዋትን ኩብራትን ተከታተልቲ በብዘለኹም ሰላም ጥዕና ረሃዋ እንዳተመንቅልኩም አሁን ለማዓንቲ መደብና ድማ ኣብ ማሕበራዊ ሚድያ ኣዝዮም ኣዘረርብቲ ዛዕባታትን ትኩሳት ሓበሬታታትን ሒዘልኩም ቀሪበ ኣለኹ ንዚ ቻናል ሰብስክራይብ ዘይገርኩም ሓድሽቲ ፋሚሊ ተሃሊኹም سبسكرايب بمجار إذا فيديو زد معنا بوزح سب من تانك بصح لايك بمجار جمهور لي فاميلي نامدنا قبلكم حوات ጀነራል ባጫ ደበሌ እዙግ እንተ ዳአ ተጀሚሩ መንግስት ኤርትራ ዝበሃል ነገር የለን ኢሉ ጀነራል ባጫ ደበሌ ጽባህ ዓርብ ዝፈኖ ሙሉእ ቃለ መሕታቱ ምስ መደበር ዜና ቢቢሲ አምሓርኛ ዝገበረ ኮይኑ ንሱ ኣብ ዝሃቦ መግለጺ እዙግ እንተ ዳአ ተጀሚሩ መንግስት ኤርትራ ዝበሃል ነገር የለን ጂኦግራፊ ወን ከቀየሪው ኣማንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝተሓንጸጸ ዶብ የለን መንግስት ኤርትራ ወን ኣይክህልንዩ ከጠፍኡ ኢሉ አምባሳደር ባጫ ደበሌ እዙግ እንተ ዳአ ተጀሚሩ ደጀንን ግንባርን ዝበሃል ነገር የለን አስመራን ካርቱምን ግንባራትዮም በመባል ከም ዝህራሙ አንፈት ይቡ ዋንስ ጦርነቱ ከተነሳ በኋላ የኤርትራ መንግስት የሚባል አይኖርም። ይሄን መታወቅ አለበት። ሶ ጂኦግራፊውም ይቀየራል። ፎር ዛት ማተር መንግስቶች ይቀየራሉ፣ ጂኦግራፊውም ይቀየራል። ዝም ብሎ አይነት አይደለም፣ በቀጠናው ማለት ነው። ለምሳሌ ያክል በኢትዮጵያና በኤርትራ መካከል ያለው ዲማርኬሽን የለም እኮ እሱም ራሱ ሌላ ችግር ይፈጥራል። በኋላ ሌላ ችግር ይፈጥራል። ይሄ ይያዛል። የኤርትራ መንግስት አይኖርም። የኤርትራ መንግስት በማይኖርበት ጊዜ ምንድነው ሊመጣ የሚችል? አይኖርም። አዎ አይኖርም። በራሱ ይጠፋል። አይኖርም። ጦርነት አይደለም እንዴ? አሁን እኮ ጦርነት በሚሆንበት ጊዜ ሎክ ደጀንና ፍሮንት የሚባል ነገር የለም። በዚህ ዘመን የሚፈጠር ጦርነት ደጀንና ግንባር የሚባል የለውም። ሁሉም ግንባር ናቸው። ይሄ ማለት ምንድነው? አስመራና በባድመ አካባቢ ያለው ግንባር አስመራ ደጀን ሆኖ ባድመ ግንባር ሊሆን አይችልም። ሁለቱም ግንባር ናቸው። ካርቱም ደጀን ሆኖ አልፋሻ ግንባር አይሆንም። ሁሉም አንድ ናቸው። ስለዚህ የሚሆነው ነገር ምንድነው? መንግስታትም ይቀያየራሉ፣ ጂኦግራፊም የሆነ ያን የሚፈጠር ነገር ይኖራል። አሁን ይሄ እዚህ ይሆናል፣ ይሄ እዚህ ይሆናል ብዬ ያን ማድረግ አይችልም። ነገር ግን ሪዛልቱ ይሄ ነው። ይሄ ግን አያስፈልግም። لومنا بصركم بسرات يستات إيرتران تقرين ناستات 3 عمتات كسمعة هنقوز بلا بسرات إنه بسراتي بوقعي بعلي شعبيان ويانن تعارقوم زديرون كدو تعتنيا تحنف حلفيات كليلهم تعارقوم فرقان اسم كلتا قربا بتنحل حدوم زكاربو أحوات ودبات نخباسو حوخاتهم مستباسو لما نخي عرقو كسرحو صنح أكلات دما كسب دم الصفو عيبوا الحجي شعبيان ويانن تعارقوا من فرقان الزرفة الدبراء مدرخ خير راغبنا يبلغهم ومع السلام عوت نحفاش عدم عالت تتتكسو أبرايا ريزعصع معرار ريزعصع دريا قدس مولو إثيوبيا خوينات الله دروران خوينات الله معرخ من قجام خوينات الله قندر خوينات الله وهاريهم تم مسارحتاتهم كايت تكويسون من يوعي فلتن عب كيد مننا أتو مننا وطي خيدون أي فلتن سلام دارجا ناب قطنا ونخونه نايبوز حتى أكلات إيد نايبوز حتى أكلات روح حول زصور لنا خونه خيدنا هذه سلام تسعيرة مالت باي ديفولت تقرأي تسعيرة إيرترا تسعيرة مالت هذه تقرأي تسعيرة مالت إيرترا تسعيرة سلام تسعيرة مالت سلام تسعيرة مالتكم إيرترا تسعيرة مالتكم سلامي أو رأي هذا يجمر أو جام ده يجمر ينبر أو العلي إثيوبيا بملهم أو العلي تهاجر إثيوبيا بملا أو العلي إيرترا أو العلي السودان أو العلي كلهم نزقت أنا سلام زدولي تأوج قيناتي زلماتي بوهريو ከምዚ ዓወታት ምምዝጋብ ዝግበር ምክንያቱ ጅግና ሰራዊት ትግራይ ኣብ ሸረሪና አልተገበረ ዓወት ዓለም እንደገና ለለ አደንቁ አለ ጋዜጠኛታት ከዝለለ እንደገና ናይ ሰራዊት ትግራይ ሰበር ዜና ዓወት ይንኹ ስርዓት ብልጽግና ከዚ ርእሰዩ ጽኒ ከምናይ አሉላ ተደጊመሎ አታወዲ ተሰለፍ ይለካ ተኸዝውን ምስ ጅግና ሰራዊት ትግራይ ተሰለፍ سلام ما يمننا تعالى سلام دابنا سلام عدو
ولا قل تعالى سلام سلام قحينا تعالى سلام سلام من سيرتها سلام سلام من لا تعالى سلام تومنا عسر توخل على ملي تومنا عسر توخل على ملي تومنا عسر وخل على ملي توم 50 سنة سنكل على ملي 40 كلتن وخل على ملي ايراخم كما خم زبره ادهم لينا بعما امتل علي اللي بالكوح ما ميتل علي وسكم برمع الزكاري عين خلان ويكمنا اتقد وصلنا صح هذه كم ناي قدم يكونن كم ناي قدم يكونن كمتلنا ما تيرو لتخنتات حقيقة تقرأ تعاطي على 3 ديجري أتعاطي نكو حقيقة نداد بيلو علامات أسكام نداد أسكام علامات يبصحن ديو أسكام علامات نداد يبصحن ببيز مسألة نداد يزي ببيز مسألة برسقنا عنقرنا بدي حدا رفتي كيريا من يتبالتا الماس بال مسكريت ولا سويتلا أيودو يقول صمدو دايم لو ترى انا دار زي يمصت نيراو ايثيوبيا تلفزيون كيدا عنقر نيراو كوز بالي لم حزي نتراي بجيت كون ريخ والله مقودي ايا تراي بزح نغير خيدا 5 بليون لعب 5 بليون ازدو قملهم زي ولا اتشيبت تراي عقم لوازي اتشب ختقبر بينو بالصقنا زغحطو زنبر ورق الله تراي لعليو ناي تراي عقمي 5 راح يكونن لعليو نمجمر صبي يكون جن لعليو قبل 5 خول جن ترتري يقولن زسرح سب تترخيبو نزي زسرح مريحنت كون تترخيبو እዚ ጉዳይ እውን ኣብ ሓፂር እዋን ዝናይ መኸተ ዝተናውሐት ዶክተር ደብረጽዮን ኣብቲ ቤት ምክሪ ተዛረበሎ ቤቱ ኣብ ባይቶ ትግራይ ክናዋሕ ይብሉን ኢሎም ወሎ ቤት ምክሪ ክናዋሕ ይብሉን ከም ዘይናዋሕ ጌርና ኢና ንከይድ ኣለና እዚ ኩሉ ብልጽግናም ከናዋሕ ይደልን ብዓቕሙ ማለት ዓቕሙ ተልይዎ ወገን ትግራይ እውን ወገን ኤርትራ እውን ወገን ኣምሓራ ብዝኾነ ዘለዎ እዚ ጉዳይ ከናዋሕ ዝደሊ ኣካል የለን قالهم 10 معلت يقولوا الى مخمنا يقولوا قالهم ورحكم من يقولوا قالهم 7 سم مخمنا يقولوا كنوح غن يقول كنت نايك ما حيز سويلو بروتراكتور تخنا وق تناوح وق كله يخل تግራይ ግን ኣብዘይ ብፕሪቶሪያ ዶ አልጀስዶ ገለታ ተባሂሉ